السلام علیکم۔ میں آہداں آن لائن کم سکھو۔ آن لائن کم کیوں سکھو؟ ٻئے کم کیوں نہ کرو؟ سرکاری نوکریاں کیوں نہ گھنو؟ پرائیویٹ نوکریاں کیوں نہ گھنے؟ چھوٹا موٹا کاروبار کیوں نہ کرو؟ آن لائن کم دے اتے اتنا زور کیوں ݙتا پئے؟ آن لائن کم دا اے فائدہ ہے کہ تہاݙے پہلے 6 مہینے، 8 مہینے تاں لڳدن، اور یقیناً لڳدن۔ اوندے بعد جیڑھا تہاکوں اوندا پھل ملدے، تہاݙی آمدنی سٹارٹ تھیندی ہے، او اتنی زیادہ ہوندی ہے کہ تساں اپݨی نسل کوں چلا سڳدے وے۔ تساں ہک اچھا گھر گھن سڳدے وے، اچھی گاڑی گھن سڳدے وے، ایں مہنگائی دے دور وچ ہک اچھی زندگی گزار سڳدے وے۔ جبکہ اگر تساں پرائیویٹ نوکری کرو، اے کشا نہیں تھیندا۔ ہک سال کیا، تساں 5 سال بعد ہی ہک مہران گھنݨ دی حیثیت رکھیندے ہوسو تے رکھیندے ہوسو، نہ تے کائنا۔ چاہے سرکاری نوکری ہووے، چاہے پرائیویٹ نوکری ہووے، تساں اگر لکھ روپے مہینہ کماندے ہو تو 12 لکھ روپے سال دا بݨدے۔ 12 لکھ دی تاں مہران ہی نہیں آندی، ولا اوں 12 لکھ جو تساں گھر ہی تے چلاوݨے، خرچہ ہی تے کرݨے، ٻیاں چیزاں ہی تے ہن۔ تے آن لائن کم تے کیوں زور ݙتا ویندے؟ آن لائن کم اے کہ تہاݙا 4 مہینے، 5 مہینے، 6 مہینے لڳ ویندے، محنت ہے۔ مذاق نہیں کہ ایویں کلک ٻیٹھے کرو تے ڈالر ڈھاسن، ایں نہیں۔ تہاݙا ٹائم تے لڳ ویندے، محنت تے ہے، لیکن اے تہاکوں نسلاں پلیندے، اے تہاکوں اتنا ݙیندے کہ تساں ٻہوں زیادہ بغیر انویسٹمنٹ دے کما سڳدے ہو۔ انویسٹمنٹ ایندے چ ہی ہے کہ تساں سکھݨے، لیپ ٹاپ گھنݨے، کمپیوٹر گھنݨے، پروفائل وغیرہ بݨاوݨے ہن، اوندے اتے تھوڑا بہت پیسے لڳ ونڄے۔ لیکن اے ہے کہ اگر تساں ایندے اتے 4-5 مہینے لیندے وے، لکھ روپیہ لا ݙیندے وے، تے ایندے نال تہاݙا مستقبل بݨ ویندے۔ جبکہ ٻئی کوئی ایسی فیلڈ کائنی جتھاں تساں 30-40 ہزار، 50 ہزار یا لکھ روپیہ لا ݙیو تے 6 مہینے بعد ولا تساں آکھو سی میں گاڑی گھناں، میں گھر ہی گھنداں، سارا کجھ تھیندا۔ ہاں، جائز طریقے نال تے نہیں تھی سڳدا۔ ہاں، کہ ٻئے جادوئی طریقے ہوون تے انہاں نال تھی سڳدے، جائز طریقے نال نہیں تھی سڳدا۔ آن لائن کم واحد ایسا سورس آف انکم ہے جتھاں تساں جائز طریقے نال اپݨی تمام خواہشات پوری کر سڳدے ہو۔ تے جتنا تھی سڳدے، کیونکہ ساݙا سرائیکی خطہ ہک محرومیاں دا خطہ ہے، اتنا جابز اپرچونٹی کائنی ساݙے کنے، تے اساں سکل سکھوں اور اچھی طرح میں سکل سکھوں۔ سکل سکھݨ دے بعد آن لائن کم کروں، اپݨے باس آپ بݨوں، 3 لکھ، 4 لکھ، 8 لکھ، 10 لکھ مہینہ کماؤں تے خوشحال زندگی گزاروں، اپݨی فیملی نال، اپݨے ٻالیں نال ہک اچھی زندگی گزاروں۔ ایہو کافی ہے۔ تے جتنا تھی سڳدے آن لائن کم کوں پروموٹ کرو تے آن لائن سکل لرن کرو، آن لائن سکل سکھو تے پیسے کماؤ، ڈالر کماؤ، لکھاں روپے کماؤ تے ساݙی منزل مقصود آ ڳئی ہے۔ جزاک اللہ۔